السلام علیکم، میں احمد علی سکھاݨی، میں ایہو ظالم ڈاکو نال مخاطب ہاں۔ تساں اللہ دا خوف کرو، اللہ دا لاٹھی بے آواز ہیوے۔ ہر کوئی، کوئی کم والا ہوندے، سویرے سویرے اوکوں ونڄݨا ہوندے نماز والے ٹائم، کوئی ہوندے مزدور یا کوئی وی ہوندے، اوکوں شام مغرب یا عشاء تھی ویندے۔ تساں تھوڑی جی ڳالھ تے موٹر سائیکل کوئی کروڑ، کوئی 1.5 کروڑ دا کونی، نواں موٹر سائیکل ہووے 1.5 لکھ دا یا پراݨا کوئی ہووے 60، 70 یا 35، 35 ہزار آلے تے چڑھے ودن، او تہاݙے کوئی اتنے کروڑ دے وکدا کونی۔ رات میں ہک واقعہ اساں سݨے سے فیس بک، سوشل میڈیا تے۔ سویرے سویرے میں جیویں اٹھیا نماز کنے بعد، میں جیویں موبائل چاتے، میں حقیقت ڳالھ ہے، میݙے اکھیں کنے پاݨی آوݨ پئے ڳئے۔ اے رات میں ݙٹھے، ایہو اپݨا اے چھوٹے چھوٹے ٻال تساں مار سٹے ہن۔ اے معصوم دا کیا قصور ہے یار؟ تساں کوں کوئی مرݨا کوئی نہیں، تساں کوں قبر چ نہیں ویݨا، اللہ کوئی حساب کتاب نہیں ݙیوݨا۔ اتھے ہی ٹھیک ہے، تساں دنیا وچ سارے کنوں زور ہو، تساں کنے ہتھیار ہے، تساں کہیں کوں مار سٹیندو، کہیں کوں کیا کریندو۔ اے زندگی گھݨے جہرے دے تساں دا۔ مہربانی کرو، اپݨا حق حلال دا کر تے کماؤ۔ ہر انسان کوں اللہ پاک روزی ݙیندا پئے، ایہو اللہ پاک توکوں روزی ݙیسی۔ اساں ڈیلی جیں ٹائم فیس بک کھولیندوں، کوئی نہ کوئی غریب کوں ماریندو۔ موٹر سائیکل دے پچھوں یار کوئی بندے مارݨے ہوندن۔ بلا شک جتنے پیسے ہووے، بلا شک 100 کروڑ وی ہووے نا، انسان دا جان قیمتی ہے۔ ہݨ جیڑھے چھوٹے تساں اے ٻال مار سٹے ہن، انہیں دے گھر وچ کیا گزردا ہوسی؟ مہربانی کرو، اڄ کنے بعد ایجھے کم نہ کرو، اللہ کنے توبہ کرو، اللہ کنے دعا منگو۔ اگر تہاݙے خلاف کوئی پرچے ہن، تساں تے کوئی خلاف ایہو ہن پئے ایف I R, غلط یا صحیح، تساں سرنڈر تھی ونڄو، تساں اپݨا پولیس دے حوالے تھی ونڄو، پیش تھی ونڄو، او تیکوں چھوڑ ݙیسن، تساں کوں کوئی گولی نہ مریسن۔ اللہ خیر کریسے۔ میݙا ہدایت ایہو ہے، اللہ دا خوف کرو، غریبی کوں ظالمی نہ کرو، نہ مارو۔ السلام علیکم۔